جئرام جي ڪي ڇوڙ ديا سب بار تم پر جيت ڀي تم پر هار تم پر سوامي ليلا شاهه مهاراج ڪي جئي آئيي ديکتي هين آج ڪي واڻي. جئرام جي ڪي دنانڪ 31 مارچ سوامي ليلا شاهه واڻي ۾ آپ ڪا سواگت هي آج ڪا وشي هي ڪرمو ڪا ڦل سوامي ليلا شاهه مهاراج جي ني ڪها هي ڪي پاپ ڪا ارٿ ڀول اور نربلتا، پاپو ڪا ڦل دک اور پڃ ڪا ڦل سک هي. پرماتما ني همين ڪرمو ڪي ڪرني ڪي ليي سوتنتر ڇوڙا هي، پرنتو ڪرمو ڪي ڦل ڀوگني مين هم پرتنتر هين. ان ڪا ڦل پرماتما ني اپني وش مين رکا هي. ڀلا ڪروگي تو تمهارا ڀلا هوگا، جيسا جيسا ڪرم ڪروگي ويسا ويسا ڦل پرماتما ديگا. جئرام جي ڪي هردي روپي لڪڙي اور ڀڳوت نام روپي لڪڙي ڪو آپس ۾ رگڙني سي گيان روپي اگني نڪلتي هي. ڀاگيوان منشيه وه هي جو ايشور ۾ پريم رکتا هي. جئرام جي ڪي سک ڪو دوسرون ۾ وترت ڪيجيئي. سک ڀوگوگي تو دکي هونگي، دک ڀوگوگي تو دک ڪم هو جائيگا، پرنتو يدي سک ڀوگوگي تو دک بڙھ جائيگا. جئرام جي ڪي. تاريخ 31 مارچ سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي ڪرمن جو ڦل. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته پاپ جي معنيٰ آهي ڀل ۽ ڪمزوري. پاپن جو ڦل دک ۽ پڃن جو ڦل سک آهي. پرماتما اسان کي ڪرمن ڪرڻ لاء آزاد ڇڏيو آهي، پر ڪرمن جي ڦل ڀوڳڻ لاء پرتنتر آهيون. ان جو ڦل پرماتما پنهنجي وس ۾ رکيو آهي. ڀلو ڪندا ته ڀلو ٿيندو، جهڙو جهڙو ڪرم ڪندا، پرماتما اهڙو اهڙو ڦل ڏيندو. جئرام جي ڪي، هردي روپي ڪاٺيء ۽ ڀڳوت نام روپي ڪاٺيء کي پاڻ ۾ گسائڻ سان گيان روپي اگني نڪري ٿي. سڀاڳو انسان اهو آهي جو ايشور ۾ پريتي رکي ٿو. جئرام جي ڪي. تنهنجي در جي آيان مان ڳولي. سوامي ليلا شاهه ڪر. اوليء مان سولي. تنهنجي در جي آيان مان ڳولي. بابا ليلا شاهه ڪر اوليء مان سولي. تنهنجي در جي آيان مان ڳولي. سوامي ليلا شاهه ڪر اوليء مان سولي. او سوامي ليلا شاهه ڪر اوليء مان سولي. منهنجي لڄ آهي توتي ليلا شاهه چلو تون سنڀال منهنجي ليلا شاهه. هو منهنجي لڄ آهي توتي ليلا شاهه چلو تون سنڀال منهنجي ليلا شاهه. هو منهنجي لڄ آ توتي ليلا شاهه اچلو تون سنڀار منهنجي ليلا شاهه. هو زماني ڪئي آ مون سان ٺٺولي. زماني ڪئي آ مون سان ته ٺٺولي. سوامي ليلا شاهه ڪر اهوليء مان سولي. او بابا ليلا شاهه ڪر اوليء مان سولي. ها تنهنجي در جي آيان.